بھکر کے نواحی علاقہ جھوک ٹبہ میں کلاچی برادری کے درمیان لڑائی پر ہونے والی دشمنی دوستی میں بدل گئی۔ دونوں فریقین نے ایک دوسرے کو گلے لگا لیا۔ ممبر پنجاب اسمبلی عامر عنایت خان شاہانی، شعیب رشید، اکبر خان نوانی نے دونوں فریقین کے درمیان صلح کرا دی۔ احسان اللہ خان کلاچی کا محمد اسلم، محمد اشرف سے لڑائی جھگڑا ہوا، جس پر دونوں فریقین نے ایک دوسرے کے خلاف مقدمہ درج کروایا اور تنازعہ شدت اختیار کر گیا۔ ممبر پنجاب اسمبلی عامر عنایت خان شاہانی، شعیب رشید، اکبر خان نوانی نے کلاچی برادری کے درمیان ہونے والی لڑائی کی صلح کرا دی۔ دونوں فریقین نے مسجد میں ایک دوسرے کو گلے لگا لیا۔ صلح کی تقریب میں سینئر صحافی اسلم بلوچ، سابق چیئرمین ظفر حسین حیدری، ظفر خان بلوچ، ملک عاشق حسین کھچی، الطاف حسین، امداد خان بلوچ سمیت علاقہ بھر سے سینکڑوں افراد نے صلح میں شرکت کی۔ احسان اللہ خان نے شرکا کا شکریہ ادا کیا۔ بھکر کے نواحی علاقے جھوک ٹبہ میں کلاچی برادری کے درمیان لڑائی پر ہونے والی دشمنی دوستی میں بدل گئی۔ دونوں فریقین نے ایک دوسرے کو گلے لگا لیا۔ ممبر پنجاب اسمبلی عامر عنایت خان شاہانی، شعیب رشید، اکبر خان نوانی نے دونوں فریقین کے درمیان صلح کرا دی۔ میݙے اور میݙی برادری دے طرفوں شکریہ اور ویلکم۔ اس توں بعد سردار عامر خان جیڑھا اتھاں ساݙے کن آیا ٻیٹھے، اے اپݨے پراݨے پیو ݙاݙے آلے بوہے تے آیا ٻیٹھے۔ اے ساݙے کن پہلا دفعہ آئے۔ انہاں ساکوں وسارا ہویا ہئی، پورے علاقے کوں، پورے میݙے دوستاں کوں، ساراں کوں علم ہووݨا چاہیدا ہے۔ باقی سب توں ڈھڳ میں چاچا عاشق دا مشکور ہاں، نال امداد اوندا سپورٹر ہئی۔ میڈیا والے اس ٹائم اتھاں میرے کول موجود ٻیٹھے ہن۔ سب توں پہلے ایک ڳالھ اے رہ ڳئی کہ رشید اکبر خان نواݨی میݙا کوئی پرچہ کو نہیں کرایا۔ اوں کوشش کیتی ہے فیصلے والے پاسے، پرچہ میں اپݨا آپ کرائے۔ اس توں بعد میں چاچا عاشق دا ڈھڳ شکر گزار ہاں، اے میݙا پیو والا بوہا ہئی۔ اوں میکوں رات آکھے بے توں پیو دی کھٹی کھاندا پئیں میݙے بوہے توں۔ میں اوندا جتنا شکریہ ادا کراں، میں نہ کر سڳدا۔ باقی سارے بھراواں دا میں شکریہ کریساں۔ ساݙا مراد آلاں دا اے پہلا جھیڑا ہے۔ میں پچھاں سارا ݙٹھا ہے کہ کیونکہ میں ستویں پیڑھی چ آیا کھڑاں، جیڑھے میݙی اولاد ہے، او اٹھویں پیڑھی چ آندی ہے۔ ساݙا ایہو جیہاں جھیڑا کوئی نہیں بݨا۔ باقی کجھ بھرا سنگت ساتھ میݙے تے ناراض ہئی، بے توں ڳئیں تے فیصلہ کر آئیں، ساݙے کن پچھا نہیں۔ چاچا عاشق اتھاں موجود ٻیٹھے، عبدالرحمن گوندل موجود ٻیٹھے، ایں میݙو بھیڄے اوکوں، بے بھتریجے کوں آکھ 2 منٹ میݙے کن آ۔ میں اتھاں اوندے کن ڳیاں، او اے ترتیب بݨائی ٻیٹھا ہئی۔ میں اوکوں کہ چاچا توں میݙا پیو ہیں، مالک ٻیٹھے۔ باقی کجھ لوک ڳالھاں کریندے رہن، میں جمشید کن ڳیاں، او میݙا بھرا ہئی۔ او اتھاں موجود ٻیٹھے، کجھ وچ آہدے رہن بے اے ڳئے اتھاں معافی منگی ہے، اساں اوکوں بے عزتا کیتا ہے، اساں یہ کیتا ہے، او کیتا ہے۔ او میݙی شکایت نہیں، او جمشید دی شکایت ہے۔ اگر میں اتھاں معافی منگی ہے، کہیں میکوں برا بھلا آکھے تاں جمشید اتھاں آپ ݙس سڳدے۔ اگر اوندے لوک کریندے رہن ڳالھیں تاں او سارے میݙی برادری، میݙے دوست سارے سݨ گھنو، کوئی اتھاں ڳالھ نہیں تھئی۔ جمشید تے میݙا منیوا چاچا عاشق اپݨی جاہ تے کیتے۔ اساں اتھاں ڳئے ہیں، فیصلہ کرݨ والے موجود ہن۔ کہیں میں نال بدتمیزی، کہیں میں نال کوئی غلط ڳالھ نہیں کیتی۔ پچھوں انہاں سویرے کوں ہلا ݙتا ہے، کجھ میݙے برادری دے بندے وچ کونی پہنچے۔ بھئی ایویں ایویں ڳالھ ہے، او آہدے ودن، لیکن میں انہاں کوں آکھیا بھئی کوئی انہاں میں نال ڳالھ نہیں کیتی۔ چاچا عاشق موجود ہے، جمشید آپ موجود ہے، بھئی اتھاں کوئی ڳالھ وی نہیں تھئی۔ ایسیاں ڳالھیں کوں جیڑھے لوک کریندے ودن، او ساݙا جھیڑا ودھیندے ودن، لیکن ساݙا جھیڑا انشاءاللہ نہ ودھسی۔ ساݙا ہکو خاندان ہے، اے تے میں چاچا بھتریجا کھڑے ہیں، لیکن ساݙا جھیڑا اڳاں ودھایا ڳئے۔ اساں مراد آلاں دا جھیڑا مشہور ہے۔ اساں سویرے جھڑے نے، شام ویلے اساں ہک ٻئے دے گھر کھڑے ہیں۔ انشاءاللہ ہݨ ہی اساں ہک ٻئے دے گھروں لبھسوں۔ باقی خان صاحب ہوݨی دا میں ڈھڳ شکر گزار ہاں، انہاں لاہور توں ٻہہ کے انہاں تے میرا رابطہ ہی تھیندا رہے۔ انہاں میکوں لاہور توں ٻہہ کے آکھ ݙتے بھئی میں ملک عاشق کوں آکھ ݙتے تے او تہاݙا فیصلہ کریندا پئے، باقی میں آپ تہاݙے کول آساں۔ اے ساݙے کن پہنچ چکے ہن، اساں انہاں دا شکریہ کریسوں۔ والسلام۔